میرل جان گلزمین ءِ سالونکیں۔ نبشتہ کار مقبول ساچ۔ مدتے ءَ پد میرل جان تو پدا یات اتکگ ئے، چیا کہ تو یک سکیں مہروانیں ہمبل ءُ جوانیں جہدکارے ات ئے۔ میرل، من انچوش گمان بی کہ من گوں تو کولواہ شندی ءَ دچار کپتگاں ءُ تو چہ سپرے ءَ اتکگ ات ئے ءُ پدا وش ات ءُ ہال احوال بو۔ تو گوں سنگتاں مہروانیں بچکندگ ءُ مسکرائی ءَ گوں شپ وتی آسر کو ءُ پدا سہب ءِ بام ءَ ٹک دا۔ سنگت ہم راہ کپتگاں پہ سپرے ءَ۔ ہمے دمان ءَ تو من ءَ گوانک جا ءُ گوشت، ساچو، او ساچ، بیا ادا۔ ما اتکاں، بلے من تو دوئیں گنگ اتیں۔ نہ تو گپے کو نہ من۔ چیا کہ من پیسرا ناآشنا اتاں کہ تو کئے؟ بلے ساہتے ءَ پد تو من ءَ گوشت کہ منی ہیال ءَ تو من ءَ انگت پجارگ ءَ نہ ئے۔ من پسو دا، ہو، راستے کہ من ترا زانگ ءَ نہ آں سنگت۔ ما گپ ءُ دیوان ءَ اتیں، تو پسو دا کہ من زپیر آں تیرتیج ءِ۔ من حیران ءُ ہبکہ بوتاں کہ تو منی سکیں دلیں سنگتے ئے۔ من ءُ تو یکیں ہند ءِ مردم ایں ءُ مدام یک جاہ ءُ ہور بوتگیں۔ بلے تو نی سک باز بدل بوتگ ئے۔ پدا ساہتے ءَ پد تو گوشت کہ کجام زپیر؟ من زپیر ءَ پجارگ ءَ نیاں۔ اڑے من میرل آں۔ بلے تو آ گپاں نوں بل۔ بیا من تو نندیں ءُ کوہنیں یاتے ءُ زہیرے تالان کنیں۔ من ءُ میرل ساہتے ءَ نشت ءُ دیوان کو، وتی کسانی ءِ کسہ آرتاں ءُ مسکرا ءُ جاک کندگ بنا بو۔ اناگت ءَ گاڑی اتک ءُ اوشتات۔ میرل جان حیران ءُ ہبکہ بو کہ اے چونیں گاڑی یے کہ مئے گورا اتک ءُ اوشتات۔ ساہتے ءَ پد ما میرل ءَ پسو دا کہ اے گاڑی پہ ما اتکا، چیا کہ مزنیں شہر ءَ لہتیں کار پشت کپتا۔ تو نشتگ ئے، من ترا موکل کناں۔ رواں کہ منی گاڑی اوشتاتا۔ اگاں ترا شہر ءَ کارے ہست تو گوشت کن ئے پل۔ تو پسو دا، سلامت بات ئے جان۔ من خیر کیچ ءَ سر بوتاں ءُ ساہتے ءَ پد منی گوانکو ءَ توار کو ءُ من ہمے دمان ءَ گوانکو دستا کو چارت داں نوکیں نمبرے۔ وہدے من چست کو، ہلو ءَ گوں کندگی بنائے کو۔ ہاں، چون ئے ساچ؟ حالاں بدے، سر بوتے؟ من پسو دا، من وش ءُ سلامتاں۔ ہئو، سر بوتاں۔ تو چون ئے؟ ءُ مرچی چونی ءَ منی یاتاں کپتگ ئے؟ بس شمئے مہر انت پل۔ ہمدا مئے حال ءُ احوال بو، سک کندگ ءُ مسکرا بو۔ پدا تو منا گوشت کہ تو ہما مردم دیستہ؟ من پدا یک برے حیران ءُ ہبکہ بوتاں کہ کجام مردمے گوشگا ایں؟ تو کئی جستا کنگا ئے؟ من جست کو۔ گڑا منا پسو دا کہ اڑے منی مہرل۔ من وتی کندگاں گوشت، جی نہ، من نشتگاں۔ بلے منی ہیالا پل مہرل تئی ہچ ترانگ ءَ نہ انت ءُ بس تو وتا مپتا گنوک ءُ دیوانگ کتہ۔ گڑا پدا گوشتے، پل مہرل منی واستا مہروانے۔ من ہم پہ مہرل ءَ۔ تو زانے، مہرل منی عشق ءِ حاصل ایں۔ من گوشت شریں با، گڑا نوں وشیں، من چہ نیٹورک ءَ در کپگ ءَ آں۔ دگہ وہدے ءَ اگاں موہ رست، گڑا الم حال احوال کنیں۔ مدتے ءَ پد من کولواہ ءَ اتکاں کہ یک روچے شہید پیرک جان گوں وتی سنگتاں نشتگ ءُ دیوان ءَ، من ہم ہمے دیوان ءَ ہور بوتاں گوں۔ پدا ساعتے ءَ پد پیرک ءَ گوانکو ءَ توار کو ءُ گوشتے، اڑے بیا کہ بدیں حالے ءَ، مئے دو سنگت شہید بوتاں۔ ما سک حیران بوتاں۔ سنگت ءَ گوشت کہ بالگتر ءَ جنگے بوتا، مئے دو سنگت شہید بوتا۔ پیرک ءَ گوشت، اڑے چون؟ کئے کئے بوتگاں پل؟ سنگت ءَ گوشت کہ یکے مراد جان ءُ یکے میرل جان ایں۔ پون ہمدا چہ کٹ بو ءُ شہید پیرک جان ءَ گوشت کہ مرچی مراد جان ءُ میرل جان شہید بوتگاں بالگتر ءَ۔ منی چمانی ارس شل شل بوتاں ءُ من بلے پدا بچکندت ءُ وتا دلبڈی دا۔ دل ءَ گوشت کہ اے جنگے، اے جنگے ءُ جنگ ءِ تہا بلوچ پسگ پہ وتی گلزمین ءَ سالونک باں۔ مرچی منی میرل جان گلزمین ءِ سالونک ایں۔ سالونکی ترا ہزار رندا مراد با میرل جان۔